السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز مان آهيان خديجه فاطمه نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي ناظرين ملير کان مشتاق گبول جي رپورٽ موجب ملير ڪراچي جي سينيئر صحافي علي محمد گبول جي 10 سالا پٽ گل فراز گبول وفات ڪري ويو جنهن جي نماز جنازه پپري جي صوفي گبول ڳوٺ ۾ ٿي گذري جنازي نماز ۾ وڏي وزير جي معاون خصوصي سلمان عبدالله مراد سياسي سماجي شخصيت قادر بخش ڪلمتي پيپلز پارٽي اڳواڻ امداد جوکيو مير عباس ٽالپر، آغا طارق پٺاڻ، مرتضيٰ چانڊيو، وحيد مراد سيال، مير ذوالفقار، سيد بادشاهني شاهه، سليم جوکيو، عظمت لنڊ، غلام شبير ڊار، محمد عرس کھڙو، غلام صفدر ڀٽي، بشير منير، ايوب بلوچ سميت وڏي انگ ۾ شهرين شرڪت ڪئي. کيس مٽي ماء حوالي ڪيو ويو، جڏهن ته علي محمد گبول سان سندس پٽ جي وڇوڙي تي تعزيت جو سلسلو هلندڙ آهي.